ኤርትራ ሚሳኤል ምትካልን ድሮናትን ብውፋርን ከም ዝጀመረት ተሰሚዖም أنا سيري دلله أنا أبحقي سيري وزخيد أنا دلنا دخام أنا دوتكون حمون ثم دزيل على أول زي دخامين وشوعت النزخفلة زلا على مزي إرفان تقرأون نذكر وزنور سري تقرأي تتحيط حطات النتن ملء تفتح من السماء بريتوريان سلزخاتتات على إزور كينات كأوجه لا يجبا عن كبلو تجارو دياسبورا قليتهم أنا توم فتوتنا إنا نملس دلنا تل إي كان الساور أي نجيشن إنا سرحنا أيقونن سرحنا يسرح أمسكيروس لزقنا إنا حجون زارف دلنا كومو أي نقول أتوم فتوتنا تجارو مسارحتنا خاني كم زيتات كم تقولوا الساعتكم يهم تشوفون لنا ولا نجاجمو كابتشي قالت حنت منقاقة ساعتكم نو هم يقول مغنياتو التحساس بانا تردادي ناس لزلنا نايت صمدو حق له سرعات له اب ايرتران اب تግራይ نسرح له زي اقفل طواطرو ييركم حق لنا سرعات لنا غباوا لنا اكايدا لنا افتي حقنا سرعاتنا اب بوليتيكاوي وشطاو بوليتيكا ناي كلتين حاجرات زي مئتاو زبل علنا نراد قالو قانقالنا نراد على المسمر علنا أنا أمناي تجراي بوليتيكا آتي أي حمزقني أي مسمر أي فلتوس لزقنكو أو مسيح وسوق قال الزدلي يسب أما درخ مسريبة كم حلون يرني نخو مود بحاليلن كم زي أغاد زار محل كله خل أبقى نقول له حفاش نو سلازي تلاقي يو بدحرينا وينو زنقسن زلو زن كم زين ناشت نجر رخيبو كان تبارع خلوت أنزل الله صلاتنا كندمنتاي كفوات مثنفنات مخانم نفلتكم مم أي تجاجيلهم أنا جاجيل نعوم إليكم كن مسيون أجيب تعبي يوم نعوم دفن فنوني قال ملتات يوم نحنا عبيد قنا سلامينا هنسرح سبت هوا ويفو بحنس سعلون دنترولن سلامينا هنسرح مرقص اقرنا يتصلقت بحال يلان عطينا ينا هل لقوتا بلنا ينا أنا سيري دلله أنا أبحقي سيري وزخيد أنا دلنا دخام أنا دوتكون حمون دكاس دسونون كندي بيج صحفات نحبريتا يخدو يعني أي مسألني أب كندي بوتاتات كيدا كندي سرح نزا أكيبه هزبي بين كراخب علو منمن كراخب لهم منمن قدم نعلل مس منمن قدم نراخب زي عيدك سولنا that's why اب سومون اب كلتا سومون زمت فتي مسلما بيلي فلت اني سلام ناي زي بزي سلام كون نخجبر ثم دزيل على اول زي دخميل يفرق زي ولو بنا على مكينه نا كل ثم تكبر علن ناي تግራይ ከባብታት بتيت توالا شو كلها تقرأ بزنور بوليتيكاوي حدا مأخذ الناس زي مهلاو بوليتيكاو حماق زو قصو بزوحنا قرك عري هزو تقرأ هزو إرتران كقرارن هزو إرتران مسكالة تفتات كقرارن ناي سلام ناي حونتن هذا الدرجة زي نخوصح وشوعت الناس خفلة زلا على هزو إرتران تقرأ ونذكر وزنور سري ኤርትራ ሚሳኤል ምትካልን ድሮናትን ብውፋርን ከም ዝጀመረት ተሰሚዖም ኤርትራ ወደባታ ብዝማዕበለ ስርዓታት ምክልኻል ተደልድል ምህላዋ ካብ ኤርትራ ዝተረኸበ ሓበሬታ ኣመላኺቱ ኣላ ኤርትራ ብቂሕ ባሕር ንዝተፈጠረ ናይ ባሕሪ ፀጥታ ንምምካትን ውሕስነት ባሕር ብዝለዓለ ደረጃ ሒላቶላ ካብ ወደባዊ ከተማታት ምፅዋን ዓሰብን ዝወፅኡ ዘለው ፀብፃባት ከም ዘመላኽትዎ ምዕቡላት ባትሪታት ሚሳኤል ካብ ምድሪ ናብ ኣየር ተተኺሎም ከምኡውን ስርሒታት ስርዓት ታክቲካዊ ድሮናት ተዋፊሮም ኣለው ከብሎ ምንጭ كابتا ودباويت كتما حبيرهم علوم استراتيجيكاو تنتنتي كم زحبرو اسمرا ابزي عبيت حيلتات عالمن كم إثيوبيا زعمسلو زباو متفنان زساتفلو زلو صعوق ناي بحر عودي استراتيجيكاو ناصنتان موحز زخلا مكلخالن قدمه خنتن عقم تهانص كم زلا يزغلط از موحد الكترونيكاوي سرعاتات ليان زقلطفو ناي جماجم بحري حلوچ مراخبن زتقالن ناي ممعبال تعارن غزاتاو ميات ኤርትራን መስመራት መጓዓዝያ ባህርን ካብቲ መንግስቲ ግዳማዊ
ምስፍሕፋሕ ስጋኣታት ኢሉ ዝፀውዖ ንምክልኻል ዝዓለመ ተባሂሉ ኣሎ እዚ ስጉምቲ እዚ ኣብ ሓደ ካብቶም ኣዝዮም ወሰንቲ ናይ ንግዲ መተሓላለፊታት ዓለም እናወስኸ ዝኸይ ዘሎ ስእነት ሰላም ብዝምልከት ኣብ ጉረባብቲ ሃገራት ስጋኣት ፈጢሩ ኣሎ ኣብ መጻበቦ ሆርሙዝ እናወስኸ ዝኸይ ዘሎ ዞባ ወጥሪ ኣብ ህግራዊ ነዳድን ንግዳዊ መራኸብን ርኡይ ምዝንባዕ ኣስዒቦሎ ኣብቲ መጻበቦ ብኣማይ ዝቁፀራ ናይ ጽዕነት መራኸብን ነዳዲ ጻዕና መራኸብን ከም ዝተዓናቐፋ ጸብጻባት ይሕብሮም ካብ ርእሰ ከተማ ሕቡራት ኢሚራት ዓረብ አቡዳቢ ዝተወሰደ ናይ ኣየር ምስልታት ኣብ ክፉት ባሕሪ ዝተኣከባ ብዝሒ ዘለዎን መራኸብ ዘርኢ ኮይኑ ኣብዚ እዋን እዚ ኣብ ልዕሊ ዓለማዊ ትራፊክ ባሕርን ቀረብ ጸዓትን ዝግበር ዘሎ ጸቕጢ ዘጉልህ እዮም ምስ ሕቡራት ኢሚራት ዓረብን ኦማንን ዝዳወም መጻበቦ ሆርሙዝ ንህግራዊ መጓዓዝያ ነዳዲ ቁልፊ ስትራቴጂካዊ በሪ እዩ ከም ስለ ዝኾነ ድማ ኣብቲ ከባቢ ዘሎ ዘይምርግጋ ኣብ ዓለማዊ ዕዳጋታትን ተዓዘብቲ ጸጥታን ሰኽፍታታት ፈጢሩ ኣሎ ኤርትራ ድማ በዚ ኩነታት እዚ ኣብ ሻቆዶት ከም ዝኣተወትን ናይ ጸጥታ ስጋት ከም ዘለዋን እዮም ጸብጻባት ዘመላኽቶም ትግራይ ፍትሒ ተሓታትነትን ሙሉእ ተፈጻምነት ስምዕ ፕሪቶርያን ስለ ዘሓተተት ካልእ ዙር ኩናት ክእወጀላ ይግባእን ክብሉ ተጋሩ ዲያስፖራ ገሊጾም ተጋሩ ዲያስፖራ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ትግራይ ዝህቅኖ ዘሎ ዳግማዊ ጽንተታዊ ኩናት ደው ንኸብል ማሕበረሰብ ዓለም ብህፁፅ ስጉምቲ ክወስድ ይግባእ ክብሉ ኣብ ዋሽንግተን ዲሲ ኣብ ዝርከብ ዋና ቤት ጽሕፈት ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ሕቶኦም ኣቕሪቦም ኣብ ሃገር ኣሜሪካ ዝርከቡ ተጋሩ ዲያስፖራ ህዝቢ ትግራይ ፍትሒ ክረክብ ዝተመዛበለ ህዝቢ ናብ መረበቱ ክምለስ ላዕላውነት ትግራይ ናብ ንቡር ክምለስን ውዕሊ ፕሪቶርያ ድማ ሙሉእ ብሙሉእ ክትግበር ጽውዕ ሰሙናዊ ሰላማዊ ሰልፊ ምክያድ ካብ ዝጀምሩ ነዊሕ ቁጢሮም ኣለዉ ከይተሰኮኑ ድማ በብሰሙኑ ናብ ኣደባባያት እናወፁ ጠለባት ህዝቢ ትግራይ የቕርቡ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተፈጸሙን ብቐጻሊ ይፍጾሙ ዘለውን ተግባራት ጆኖሳይድ ዓለም ክፈልጦን ተሓታትነት ክነግስን ዘላቐ ሰላም ንኽዓስል ኣብ ኣደባባያት እናወፁ ሕቶኦም ንማሕበረሰብ ዓለም እናቕረቡ ከም ዝርከቡ ድማ ተገሊጹሎም ኣካል እቲ ንጻት እውን ከይተሰኮኑ በብሰሙኑ ዘካይድዎ ዘለዉ ሰላማዊ ሰልፍን ዘቕርብዎም ዘለዉ ሕቶታትን ትማሊ ድማ ቤት ጽሕፈት ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ስቴት ዲፓርትመንት ተረኺቦም ድምፆም ከም ዘስምዑ ንምፍላጥ ተኻኢሉሎም ኣብቲ ኣብ ዋሽንግተን ዲሲ ኣፍ ደገ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ተረኺቦም ድምፆም ዘስምዑ ተጋሩ ዲያስፖራ ፍትሒ ንትግራይ ኣብ ልዕሊ ትግራይ ዝፍጸም ዘሎ እገዳ በጀት መድሓኒትን ካልኦት ክለዓልን መሰረታዊ ጠለባት ህዝቢ ትግራይ ድማ ክማላእን ሓቲቶም ኣለዉ መንግስቲ ኢትዮጵያ ዝኽተሎ ዘሎ ዕፅዋን ከበባን ከብቃን ዳግማይ ትግራይ ንምጽናት ዝዓለመ ዘካይዶ ዘሎ ምድላው ኩናት ድማ ደው ከብል ኣሜሪካ እጃማ ክትፍጽም ከም ዝግባእ ድማ ጻውዒት ተቕሪቦም